Ji xwe bikin, eyb ji xwe bikin çavê alemekê xerê li we. Em vêrê nanivîn ji qehra da, ji ber we, ber kes û kar xwe li wêrê, heke hî pêşmergeyê menawîtî şikandin, sibay DAIŞê te we, hîn hemî direvin, diçin hîn namîne li wêrê. Wekî notayekê di serê me hê careka dî. Şem ji xwe bikin û eyb xwe bikin. Min divêt ew berpirs evê di vê gavê fitne belbelê dikin, hene singê cebheyê sere pêşmerga bidin, hene devkarê şehîda, serekarê şehîda bidin, ey xwe sere wan de, xwe sere we de kuştin biçimê we û hîn wêrê. Pal den hedîqa çay vexwin û fêqî bixwin. Vêca rastî em ji derve gelek têşîn çiku em li nav xelkekê dî jîn hemî kes gileyê ji me dikin sera vê tiştî. Bo me geleka nexweş wextê em hindeka dibînîn dijê bijne me hîn ne dewlet in. Hînê sera tiştekî hosa boya arîşe bo bo we rastî bo me geleka nexweş ev wez'e. Em hez keyn hemî partê me hemî partê me bistîthna. Hemî ev rû bigihine qenaetekê tiştekê ku çawa ev hikmet hatiye çêkirin, dîsa bo serokatî û her karekê dîtir bîdî bigihine sazanekê ku vî karwanî bi silametî derbas kin çiku em rastî em qafîlekîn em ê di belemekê de mewc ji gêf me dikevin û dewroberê di me jî hemî tîmsah in. پێویستە ئەو حیزبانە دانیشن فکرێک لەو خەڵکەش بکەنەوە بەڕاستی وەبزانم ئەو واجبە زوازبی حیزبەکانیش نییە بەڵکو جگە لە پارتە سیاسیەکان ئەو خەڵکانی کوردستانیش پێویستە کمەک پاڵەپەستۆ بخەنە سەر ئەو حیزبانە بەڵکو هەلسن بە کارەکانی خۆیان لەوێندەرێ کە ئەو خەڵکەی کە ئێستا بێ کارەبانە لەوانەیە زۆر جار بێ ئاون لەو کاتی کە شەڕی داعش و غەیری داعشیش دەکەن لەو وەختێ ناسکەدا پێویستە هەندێک شت هەیە گەلەک زل نەکرێ یعنی کمەک بچووک بکرێتەوە و تەفاهممان هەبی لە بۆ یەک. ئەول تشت حتا ئەف حزبە ئەم نەبن ئەیت ماڵا خودا تفاقیێ نەکەن. یعنی برأیی من چ جارا نابنە تشتێک و بلا چ جارا نەبژن ئەم دبینە دەولەتێک هەکو ماڵێک ئەم کوردی دبێژن ماڵێک ماڵە خودا تفاق نەکەت و تفاق نەبن خیشک و برایەتێک تفاق نەبن ئەو ماڵ هەرگاف یا خراپ کریە هەرگاف جیران زدێ وێ ماڵەیە. لە دەسەڵاتەکانی زیاتر بکات. لە دەسەڵاتەکان چۆن؟ بە شێوەی کە بتوانێ ناوماڵی ئەحزابی سیاسی، چی ئەحزابی سیاسی دەرەکی یا ناوەندیمان هەیە، بتوانێ ناوماڵیان ڕێبخا بە شێوەی کە ئەمانە یەکەم جار با ئێمە بێین ناوماڵەکەی خۆمان ڕێکخەرەکەنی ئەوە بێ کە بتوانین بە شێوەیەک. بتوانین بە شێوەیەک توانج لەسەر خۆمان هەڵگرین. ڤی وەختیدا یانی مەدڤیا هێشتا سەلاحیاتێت وی زێدەتر بن کو بشێتنی بەردەوام بتر گەل هاریکاریا پێشمەرگەێ مە و هاریکاریا ملەتێ مە و ڕاستی جی ڤان زروفێت بەرتەنگێت هەرێما کوردستانێ کو ئەو نەبت ب سیاسەتا خوێ حەکیمانە ڤێ نەرم و حەلیمیا خۆ ڤێ حیکمەتا خۆ ڤە یانی پچەکێ دە شۆلا مە کوردا ب.